شعریمیزین آغ‌ساققالی رامز روشنین آد گونودور بو گون. من بورادان رامز معلم آغ‌ساققالی تبریک ائدیرم آد گونون. اوندان سونرا اؤز شعرین اؤزونه پیشکش ائدیرم. بیر دفعه‌لیک کؤچوب گلدیم. یئری گؤیو اؤلچوب گلدیم. قارانلیقدان کئچیب گلدیم. اولدوزلاری چیرپمیر. بیر دفعه‌لیک کؤچوب گلدیم. یئری گؤیو اؤلچوب گلدیم. قارانلیقدان کئچیب گلدیم. اولدوزلاری چیرپمیر گلدیم. قیزیل عینک ایسته‌میرم. ایپک کؤینک ایسته‌میرم. بیر قیز سئومک ایسته‌میرم. بو قیزلاری چیرپمیر. اویاق قالماق ایسته‌میرم. تئز قوجالماق ایسته‌میرم. شاعیر اولماق ایسته‌میرم. بو سؤزلری چیرپین. یاشاسین.